جی ریاض خان چانڈیہ کے نوجوان بیٹے نیاز عرف مٹھو خان چانڈیہ کا نماز جنازہ بستی نبی بخش چانڈیہ میں ادا کر دیا گیا، جن کو اپنے آبائی قبرستان سخی مانجھن میں سپرد خاک کر دیا گیا۔ جنازے میں سیاسی و سماجی شخصیات اور اہل علاقہ کے ہمراہ کثیر تعداد میں عوام کی شرکت۔ اوں مختصر وقت دے اندر اساں تیاری کرݨی ہے، اللہ کوں راضی کرݨے۔ اللہ راضی تھی ڳیا، اللہ دی قسم، اللہ قبر آخرت بݨا ݙیسی۔ اصل زندگی اے نہیں، اے عارضی زندگی ہے۔ دنیا دی زندگی عارضی ہے، دنیا دی پریشانی عارضی ہے، دنیا دی بیماری عارضی ہے، دنیا دی تکلیف عارضی ہے۔ اصل تاں مسئلے ہی موت دے بعد شروع تھیندے پئن، قبر دے بعد شروع تھیندے پئن۔ ہے نا سئیں؟ ہوندی تیاری کرݨی اساں اتھیں۔ کتھے سلطان سکندر، کتھے بڑے بڑے بادشاہ دنیا توں چلے ڳئے، انہاں دیاں قبراں تیکوں میکوں آہدیاں پئن۔ ملے خاک میں اہل فغاں کیسے کیسے، ہوئے نامورد نشاں کیسے کیسے، زمیں کھا گئی آسماں کیسے کیسے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ اجل ہی نے چھوڑا نہ کسریٰ نہ دارا، اسی سے سکندر خفا تھے وہ ہارا، پڑا رہ گیا سب یوں ہی ٹھاٹھ سارا، تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ تجھے پہلے بچپن میں برفوں کھلایا، جوانی نے پھر تجھ کو مجنوں بنایا، بڑھاپے نے پھر آ کے کیا کیا ستایا، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ تو میرے محترم، میرے دوستو، یہ دنیا عبرت دی جا ہے، اعمال دی جا ہے، آخرت جزا دی جا ہے۔ اتھاں اللہ دی ذات کوں اساں راضی کرݨے نماز قرآن دے نال، اپݨے گناہیں دی موت کنے پہلے توبہ کر گھنوں، اللہ دی ذات نال صلح کر گھنوں۔ اے جنازے تیرے میرے واسطے ہک اطلاع ہے۔ اڄ میں ویندا پیاں، کل تیں آوݨے۔ ہے نا سئیں؟ اے مرحوم، ایندی ساری زندگی بیماری دے اندر گزری ہے شودے دی۔ ہے نا سئیں؟ ݙیکھو، بیماری دے اندر گزری ہے، منڈھوں کول گھن آخر تک۔ اللہ ایں مرحوم دی مغفرت فرماوے، ایندے درجات بلند فرماوے، ایندے ورثاء کوں صبر جمیل عطا فرماوے۔ ہے نا سئیں؟ ٻہوں جلا نہ جھیڑے والا، نہ جھڳڑے والا، بڑا اخلاق والا جو۔ ليبلوكم أيكم أحسن عملا. صدق الله العظيم. واجب الاحترام معزز دوستو، اللہ جل شانہ نے تہاکوں میکوں دنیا دے اتے بھیڄے ہک خاص مقصد ݙے کرے اور ہک مخصوص وقت ݙے کرے دنیا تے بھیڄے، اور مقصد وی اللہ نے بیان کر ݙتے، وقت دے بارے وچ ݙسا ݙتے، إذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ اللہ فرمیندا ہے جو وقت ویلا میں کہیں کوں ݙتے، ہک لحظہ پہلے نہ موت آسی، نہ بعد وچ موت آسی۔ جیڑھے ویلے ٻچہ ماں دے پیٹ دے اندر ہوندے، 4 مہینے دا ٻال تھیندے، اللہ سب کجھ لکھوا ݙے۔ رزق، موت، کیڑھی جاہ تے موت آ، اللہ دے محبوب خود بیان فرما ݙے۔ سئیں فرمائے، رب کائنات دی بارگاہ دے اندر ہک بندے کوں پیش کیتا ویسی، ٻہوں ساریاں نیکیاں گھن کرے آسی۔ اپݨی زبان وچ آکھا بھئی ہک پہاڑ لڳے، انبار لڳے ہوسن نیکیاں دے، ول حق گھنݨ والے آ ویسن۔ قد شتم هذا، بندہ آ ڳئے، اللہ سئیں دنیا وچ میکوں مندے کڈھیا۔ ٻیا آ ڳئے، قد ضرب هذا، اللہ ایں دنیا وچ چاٹا ماریا۔ ٻیا آ ڳئے، ناجائز قتل کیتے۔ ٻیا آ ڳئے، میرے پیسے ݙے۔ مختلف قسم دے حوالے نال لوگ آ ڳئے حق گھنݨ واسطے۔ سئیں فرمائے، ول پچھوں اتھاں پیسہ پا تے ہووݨا نہیں۔ رب کائنات فرشتے کوں حکم ݙیسی، اے جیڑھے حق گھنݨ والے آئے کھڑن، ایں بندے دیاں نیکیاں چا کرے، انہیں حق گھنݨ والیاں کوں ݙیو۔ لوگ آندے ویسن، اپݨے حق وصول کریندے ویسن۔ ہک ویلا ایہے جیہاں آ ویسی، سئیں دا سچا فرمان، سئیں فرمائے، نیکیاں ساریاں ختم تھی ڳئن، بندے باقی۔ فرشتے عرض کریسن، اللہ، بندے باقی ہن، نیکیاں ختم تھی ڳئن۔ اللہ جل شانہ فرمیسن، اے جیڑھے بندے باقی کھڑن، انہاں دے گناہ چا کرے بندے دے کھاتے وچ پا۔ سئیں فرمائے، میری امت دا فقیر آدمی اے ہے، سݨ گھدے وے، سوہݨے عمل او ہن جیڑھے اللہ جل شانہ دے احکامات ہن۔ نماز جنازہ دے ݙو فرض ہن دوستو۔ پہلا جنازے دا فرض اے ہے کہ جنازے دے اندر قیام ضروری ہے، کھڑا تھیوݨ۔ جیڑھا بندہ مریض ہے، مجبور ہے، کھڑا نہیں تھی سڳدا، او ٻہہ کے پڑھسی۔ جیڑھا بندہ کھڑا تھی سڳدے، اوندے واسطے ضروری ہے کہ اٹھ کے جنازہ پڑھے۔ الله أكبر. ٹھیک ہے، خیریت ہے۔ تکڑا ودی۔ ٹھیک امن ہے۔ ٹھیک۔